عمر جاوا دومی صوبہ گجر ناشری سرا شعر پر بستگا کہ وتی زال مات و گواری کتگت۔ موجے ہاترا زرتا چاڑ تاب دے گروگا ملن تار میدان غصہ چندے گال۔ تانکہ ہوش کننت پاوال۔ یک روچے گپ گپ تھا من جست کو شمے تو باپشت سک گرے و جاوا دی مسا نہ کشے۔ گپ توام کنگے موکل نہ دات و درائینتی۔ من ارے چماں تار کنی شپے دیمے، بلے غلامو مرداں اشت و لنڈر ء گندے گورما دور کن۔ او شوم بے ذات لنڈرے۔ نزانت کہ منی دپا چی در کئے، وتی دپ ء سدی نیست۔ کمے ہاموش بوت و پدا درائینگ ء لگے۔ اے بے پائدہ نوں مردمے۔ تیوگیں روچ ء بچاری تریاک ء چونڈے من ہلک ء چیرائینتی و کوشنڈگائیں۔ ہر وہدا بگندے مئے بزائیں کروس ء اٹانی شما زار پراتی کروس ء بہ بات۔ و نامے بچار طوفان، جہود کافر۔ نہ دینی و نہ دنیائی، تری تو پر چکری شعر بندی، قربان واتوں ہدائے۔ و کسی سر زاری نہ۔ غلام و گندے ہمے ہوٹل و کہ سورو ء ما بوت شدا مرتت۔ ہدائے گرگا گندے۔ گپ شمبے دپا جہور بو۔ آواں ساعتا بیا عمر جاو برس۔ آ اڑے روزگی چی یے تو چو رپٹگا یا؟ اے باری؟ آو ما تی پچکانی تے شریں تو اتکے۔ پہ شمبے ء دگہ ہچ پش نہ کا بیدے راست گوشگ ء۔ اجالتی چیر دئیگا پہ درائینتی۔ اڑے جاوا شپے دیم تو وت پٹسگے بلے پہ ہدائیگی کودکا نہ پٹینے بے ذات۔ اگاں کسے ء وت پٹگی مہ بی روتگی کس پٹیت نہ کا۔ شر تو راست بگو، ترا بارے کیا پٹیت؟ عمر ء پہ چڑینگ ء گوشت، منا؟ منا شپے دیم کئے پٹیت کا؟ نو تو کہ دپا کشتا بگو باری چی گپے؟ شمبے بل، بل، بے ڈب و پردے ہوائی کرا سانائی بکا کہ مزانت ترا۔ اڑے روزوا اے نو مقامی ترا گونے۔ گندے گلی سہی بی بی کہ تو ہر رو لانکی ء پر کنے و پہ آسکو ء جاوا گوں وتا پادا و بکپ۔ دگہ ہانوادیانی نام اش سبک و آسان مگر۔ شمبے برانز گت۔ تو ستر زار بگر مانجا لاڑ کن وتی لنٹاں وت سوچی۔ شمروچ تو و روزوائے چار جہان سودائے من تئی و آسکوئے سر شاعری ہم پر بستہ۔ گوشی دارے۔ عمر کنت کنگا لگے۔ نور اے ترا شر گپتگی مرد۔ تو دگرانی نام چیا گرے، ہاں؟ دگہ و درآمدے نہ ایں، تئی وتی دوست و جانی ایں۔ آسکوئے نام، تئی نام آ گوں چون سندگ بی؟ ہلاو، کوت کرات اڑے مپت ہدا تو۔ منا رے شپے دیم رویں، تو دیوانی مردمے نہ ئے۔ عمر آرا دستا گپت و نادینت۔ مرچی مرے کہ شاعرا گوش داریں۔ گوش دار شاعر گوشی۔ سرشپا دانکہ سبا شادا کتا۔ دو دلاں یک پارگی وعدہ کتا۔ صبروا وہدے درے دپ ٹکتا، آسکوئے شلوار کیا پادا کتا۔ ہکے تی دپا کوئے بلگا۔ اڑے کڑک سوچ، اینو کارے تو کنگائے؟ ہدا ترا وتی شاعری ء گرک و گہرت کنات شالا۔ عمرا گوشے ڈیلے جتگ و بن داتگا۔ دیرا نشت و بیژ بیژی کت۔ دیستی کہ پہ زار گرگا عمر سرا نہ کپی، راہی نہ بوت، نرم تران بوت و ساعتے پد درائینتی۔ ترا گندے جاوہ تو سکیں لوگ سوچیں مردمے ئے۔ ترا وا وتی دپ ء سد نیست، بلے من تئی پوزا دست جنیں۔ پہ ہدائیگی نبا کنے دگری دیما اے شعر ء نہ جنے۔ من وا ہیر، بلے صبرو ء گوشاں بہ کپی راست انت تئی۔ صبرو ء گوشاں بہ کپی ترا و آسکو ء دوئیناں ہوش و پوز کن۔ مرد عمر ء ترسیت۔ نہ کنے شمروچ چوشیں گوچلیں کار۔ پرچا مہ کنے گوچلی؟ کہ منی سر گوں تئی وڑیں گوچلی ء کپت۔ اڑے ناانصاف۔ باریں چنکا روچ ء پہ کری جگری ء تئی گیش ء منت کنگ ء منی نوک کپتہ، بلے اڑے شپ ء دیم پہ تشی کری جگر ء منا ٹک چنے و رزوا و بدنام کنے۔ فقیری جگر چی تو، اڑے ہرچی تما کن ما حاضر کنیں پہ تو۔ بلے بچار جاوا بچکی نہ کنے۔ نوں تو راہ ئے نا؟ بلے روچگی دنیا ءِ تہا ہچ کار بے بچکی ءَ نہ بی، پمیشکا مرد ءَ گوشتہ کہ شکر ءَ ورے شپا بیا، دروازگ ءِ دپا بیا۔ بگو منی دروگا۔ شمبے ءَ ٹہکے جت و درائینت، ہٹ شوم، تئی شام بوگ دروگے۔ ترا باور توپان مہلوک ءَ وت اشی نام بستہ۔ کابے چو ہیروپ ءَ مان شانی و ہما وڑا شکار ءَ پتائی کہ پسکگ ہم جت نہ کن و مجال نہ ایں نوکانی ءَ کروس ءِ ہاپے ہم اشی ءِ دیما اوشتات بکن۔ توبہ، توبہ، سکیں کینگی نسلے۔ انگہ روچ در نیاتکگ ءَ، سرگوات سبک سبک ءَ کشگ ءَ۔ تہار ات، بلے مردمانی سر و پر گندگ بوگ ءَ۔ عمر جاوا ڈب ءِ دپ پچ کتگ ءَ ودار ءَ ات کہ توپان در بئے و نشتگ گوں منا وش گپی آیا۔ دیر ءَ پد گوں وتی دل ءِ تب ءَ توپان گوں دابے ءَ ڈب ءَ چہ در اتک۔ شریں ساعتے ءَ ڈب ءِ دپ ءَ اوشتات۔ پہ نکرہ و نازی اینگو آنگو چاریتی۔ وتی زینگی گوات ءَ دات و پر کت۔ گلگان ءَ بالی دات و لگت گوں بانزلاں ٹاپینگ ءَ۔ ما دوئیں نشتگ و ندارہ چارگ ءَ اتیں۔ توپان وا گوشے ملک ءِ بادشاہ ءَ۔ مارا پیمازے نکرہ کماری نہ کت۔ بلے ہمے بے کماری و آزاتی ءِ تہا یک جلوہ ناکی ہم است کہ من ءَ سک دوست بیت و منی دل ءِ تہا پترت۔ توپان یک گرے ءَ دیم و دپ ءِ ٹپاں گیشتر جلوہ ناک کتگ ءَ۔ اناگہ ایشی بست پہ چیزے ءَ و لگت گوں چمبے جنگ ءَ۔ عمر جاوا چہ وتی جاگہ ءَ پاد اتک و شت توپانی گپت۔ یک و دو برگاں پڑکی دات و چنڈتی و گلگی سمارتاں و یلئی دات۔ توپان ءَ گندے انچکیں مرداری بوتہ من زرتہ۔ اناں توبہ، منی زبان قضا مبی، من وامانی دیما درتہ۔ مردے است سائیں لال نامتی، بلے ہمے نام ءَ مشہور ءَ۔ مدام چرپ و چانگال ءَ بلائیں شتنگیں مردمے ءَ، دراجیں چنگیں بروت، مدام چمی سرمگ و دپ ءَ مزواکی مالتگ ءَ۔ نوں تو وت بگو غلامو۔ مردم یکے بہ بی شوکو و عاشق تب و دومی بہ بی کروسی۔ دمگ ءِ دراہیں کروسی سائیں لال ءِ سرا جہود و جوکا اتاں۔ وتی من ءَ سائیں لال کروسیانی طبیب و کروسیانی سکلائی دیوکا۔ من حیران اتوں کہ اے مرد چنکس واک و تامل کن پہ اے وڑیں چست و ایر و جنجالاں۔ اے وراک ءَ مدے گرمے، اے وراک ءَ مدے شرنے، اے کشت ءَ بوارینی۔ و دگہ مزنیں بلا و بترے کت منی گراک ات۔ ہر وہد ءَ گوں کروسی ئیں سنگت ءَ منی ہوٹل ءَ شت و آتک۔ چیر ترت و وامدار بوت۔ من پہ زراں یک روچے روزگارے ہم دیم تہار نہ کو۔ یک روچے ماہلہ سہب ءِ سرا من چاہ ءِ پالاگ ءَ اتوں۔ سائیں لال اشتاپی ءَ اتک، نہ سلام نہ علیک، درائینتی عمر، من روگ ءَ اوں۔ اناگہ منی بدلی بوتہ۔ و تچکیں گپ اش انت کہ اے ساعت ءَ گوں من زر نیست کہ تئی وامانی دیم ءَ بدئین ئے۔ زر ترا چو مات ءِ شیر ءَ پہلاں، ہچ پرواہ نی۔ انسان ءِ سرے دراجیں، گوشتی ترا و شاباش و بے میاریں، بلے اے شومیں دل ہچ پیم ءَ نہ منی۔ و اے بے تامیں زندگی ءِ کئے گواہی ءَ داں کہ باندا چی بی؟ من کپتگوں سندھ ءَ، کجیں سندھ، کجیں نودرنزاں، نوکری ءِ و نام ءِ ٹوکری۔ کئے بزاں کہ باریں پدا دچار کپاں کہ ناں۔ زر اگاں گوں من نیست، بلے یک گوہر قیمتی یے۔ تو بگو گوہر قیمتی ءَ چہ ہم ہما دیمتریں منی نز ءَ۔ تئی وامانی دیمئی دئیں کہ زندگ ئے من ءَ یات کن ئے۔ و باور کن دگرے من ءَ ساعت سہر ہم بداں، اکی گوشتے کہ من تکش ہم بجنیں۔ شاتک نہ بی، چی گوشاں؟ ہما کہ گل ءِ قدر ءَ بلبل زان۔ تو منی پیمیں قدردانے ئے، من شر زانیں۔ ترا من انچیں کروسے دئیگا اوں، اصیلانی اصیلے۔ ذات وا کئیت چریشی ءَ کٹی۔ من ہم چے پیم ءَ رست، منا چے پیم ءَ رست؟ اے گپ ءِ جست ءَ مکن۔ اڑے لکانی شپکی ضبط کتگیں سامان من لگت جت و ہمے کروس بگل ءَ کت و پشت مان دات، پرچا کہ شوق ءَ را ہچ قیمت نیست۔ شپکانی دپ حیرانی ءَ پچ ات کہ مردم سارینے۔ انوں اے مرد دو دست و مچ ات کہ مال سرکاری ءَ، بلے ہمے کروس ءِ گندگ ءَ پد دلگرد بوت و برگشت۔ بلے عمر سائی لال ءَ وتی سر روچ ءِ سرا اسپیت نہ کتہ۔ یقین کن، ہمیشہ و ہمیشی ءِ جند ءَ سائی لال ءَ یک کرنے ہمیشی ءِ شوہاز ءَ گوازینتگ ات۔